شەرقىي تۈركىستاندا خىتاي ھۆكۈمىتى خوتەن شەھىرىدە ۋەيران قىلىنغان قەبرىستانلىقنىڭ ئورنىغا ماشىنا توختىتىش ئورنى قىلىپ ئىشلەتتى. ئۆتكەن يىلى شەرقىي تۈركىستاننىڭ خوتەن شەھىرىدە ۋەيران قىلىنغانلىقى سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى ئارقىلىق بايقالغان قەبرىستانلىق ۋە مازار رايونىنىڭ ماشىنا توختىتىش مەيدانىغا ئايلانغانلىقى ئېنىقلاندى. تەھقىقلىغۇچى ژۇرنالىست رىئان توم ئېلان قىلغان ھۆججەتلەردە سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى خىتاي يولغا قويغان مەدەنىيەت قىرغىنچىلىقىنى ئاشكارىلىدى. رىئان توم مۇنداق دېدى: ئۆتكەن يىلى خىتاي ھۆكۈمىتى خوتەندىكى قەبرىستانلىقنى ۋە مۇقەددەس مازارنى ۋەيران قىلدى. ھازىر بىز ئۇلارنىڭ ئورنىغا ماشىنا توختىتىش مەيدانى ياساۋاتقانلىقىنى كۆرەلەيمىز. توم يەنە ئىشغالچى ھۆكۈمەتنىڭ قەبرىستانلىقنى ۋەيران قىلىش توغرىسىدىكى باياناتىنى ھەمبەھىرلىدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ باياناتىدا مۇنداق قىلىشنىڭ شەھەرنىڭ تەرەققىياتىنىڭ ئېھتىياجىغا ئاساسەن كەڭ ۋە گۈزەل مۇھىت بەرپا قىلىش ئىكەنلىكى ئېيتىلغان. قەبرىستانلىق بىر مىللەتنىڭ ئەسلىمىسىنىڭ مۇھىم ئامىللىرى بولۇپ، خىتاي ئىشغالچىلىرىنىڭ ئاساسلىق نىشانلىرىنىڭ بىرى. خىتاي شەرقىي تۈركىستاندا تۈرك ۋە مۇسۇلمان كىملىكىنى يوقىتىش ئۈچۈن قەبرىستانلىقلارنى يوقىتىش نىشانى قىلماقتا. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئوتتۇرا ۋە شەرقىي ياۋروپا دۆلەتلىرىدىن كەلگەن 82 تەشكىلات ۋە جەمئىيەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بىرلەشمە مۇراجىئەت سۇنۇپ، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ۋەكىلىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى مەسلىھەتچىلەر گۇرۇپپىسىغا تەيىنلىنىشىنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلدى. بۇ مۇراجىئەتنامە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونىيو گۇتېررېس ۋە ئومۇمىي يىغىن ئۈچىنچى كومىتېتىنىڭ رەئىسى كرىستىيان بېرونغا سۇنۇلغان بولۇپ، شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى باستۇرۇلۇشلىرى، كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ۋە ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبلىك خەلقئارا جەمئىيەتنىڭ تەنقىدلىرىگە ئۇچراۋاتقان خىتاي ۋەكىلىنىڭ كىشىلىك ھوقۇق كېڭىشى مەسلىھەت گۇرۇپپىسىغا تەيىنلىنىشى ئەقىلگە ئۇيغۇن ئەمەسلىكى ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان. مۇراجىئەتكە ئىمزا قويغۇچىلار ئارىسىدا تىبەتلەر ۋە تىبەتنى قوللايدىغان تەشكىلاتلار، شۇنداقلا ئۇيغۇرلار، جەنۇبىي موڭغۇلىيەلىكلەر ۋە خوڭكوڭ دېموكراتىك پائالىيەتچىلىرىمۇ بار. خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىللەر ئۆمىكىنىڭ باش مەسلىھەتچىسى جاڭ دۈەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى مەسلىھەتچىلەر گۇرۇپپىسىنىڭ ئەزالىقىغا سايلانغان. ئۇ 2021-يىلى 31-مارتقىچە ۋەزىپە ئۆتەيدىغان بولۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەر قايسى ئورگانلىرىدا كىشىلىك ھوقۇق تەكشۈرگۈچىلىرىنى تاللاشتا مۇھىم رول ئوينايدۇ. ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېئو ئۆزلىرىنىڭ خىتايدىكى تەجرىبىخانىلارغا يەنىلا كۆڭۈل بۆلىدىغانلىقىنى، دۇنيانىڭ تاجسىمان ۋىرۇسنىڭ قانداق باشلانغانلىقىنى چۈشىنىش كېرەكلىكىنى ئېيتتى. پومپېئو تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۇيۇشتۇرۇپ مۇنداق دېدى: بىز يەنىلا ۋۇخەن ۋىرۇسى ئىنستىتۇتىغا كىرەلمەيمىز. دۇنيا ئۇنى زىيارەت قىلالمايدۇ. بىز بۇ ۋىرۇسنىڭ نەدىن كەلگەنلىكىنى ھازىرغىچە ئېنىق بىلمەيمىز. پومپېئو ئامېرىكىنىڭ خىتايدىكى تەجرىبىخانىلارنىڭ بىخەتەرلىكىگە يەنىلا كۆڭۈل بۆلىدىغانلىقىنى بايان قىلدى. پومپېئو خىتايدا يۇقۇملۇق كېسەللىك قوزغاتقۇچىنى داۋاملىق تەتقىق قىلىدىغان نۇرغۇن تەجرىبىخانىلار بار. بىز ئۇلارنىڭ بۇ يۇقۇمنىڭ قايتا يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىخەتەرلىك تەدبىرلىرى بىلەن ھەرىكەت قىلىپ قىلمايدىغانلىقىنى بىلمەيمىز. خىتاي كومپارتىيىسى بىزگە بىزنىڭ ھەمراھىمىز بولۇشنى خالايدىغانلىقىنى ئېيتتى. ئىشەنچلىك شىركەتلەرنىڭ بۇ ئۇچۇرلارنى ئورتاقلىشىش مەجبۇرىيىتى بار، دېدى. ئامېرىكا خىتاي ۋۇخەن ۋىرۇس يۇقۇمىنى يوشۇرۇش بىلەن ئەيىبلەنگەندىن كېيىن، ئاۋسترالىيەنىڭ يۇقۇمنىڭ تارقىلىشى توغرىسىدا خەلقئارالىق مۇستەقىل تەكشۈرۈش تەلىپى بېيجىڭ بىلەن كانبېررا ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى كۈچەيتىۋەتتى. ئاۋسترالىيە باش مىنىستىرى سكوت موررىسون تۈنۈگۈن مۇنداق دېدى: دۇنيا مىقياسىدا 200 مىڭدىن ئارتۇق ئادەم قازا قىلغان ۋىرۇسنىڭ قويۇپ بېرىلىشىنى مۇستەقىل تەكشۈرۈش تەلىپى پۈتۈنلەي مۇۋاپىق. موررىسون ھۆكۈمەتنىڭ ۋۇخەن ۋىرۇسى تارقىلىشچان زۇكۇمىنىڭ مەنبەسى مەسىلىسىدە داۋاملىق مۇستەقىل تەكشۈرۈشنى تەلەپ قىلىدىغانلىقىنى، بۇنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدىغانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ ئاۋسترالىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى بۇنىڭدىن بۇرۇن نارازىلىق بىلدۈرۈپ، خىتاي ئىستېمالچىلىرى ئاۋسترالىيە ماللىرىنى بايقۇت قىلالايدۇ، دەپ تەھدىت سالغان ئىدى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئىستىخبارات ئورگانلىرىنى خىتاي ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ يېڭى تىپتىكى ۋۇخەن ۋىرۇسى توغرىسىدىكى ئۇچۇرلارنى يوشۇرغان-يوشۇرمىغانلىقىنى تەكشۈرۈشكە بۇيرۇغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ كوۋىد-19نىڭ خىتايدا توختاپ قېلىشىنىڭ مۇمكىنلىكىنى، ئەمما ئۇنىڭ توختىمىغانلىقىنى ۋە خىتايپەرەس دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ مەبلىغىنى كېمەيتىدىغانلىقىنى ئېيتقاندىن كېيىن، ئامېرىكا مەتبۇئاتلىرىدا بۇ ھەقتە يەنە يېڭى خەۋەرلەر ئوتتۇرىغا قويۇلدى. ABC خەۋەرلىرى تورىنىڭ ئاقساراينىڭ ئىسمىنى ئاشكارىلىمىغان ئىككى ئەمەلداردىن نەقىل قىلىپ خەۋەر قىلىشىچە، ترامپ ھۆكۈمىتى ئىستىخبارات ئورگانلىرىدىن يۇقۇملىنىشنىڭ دەسلەپكى باسقۇچىدا خىتاي ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ۋىرۇسقا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى دۇنيا جامائەتچىلىكىدىن يوشۇرغان-يوشۇرمىغانلىقىنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان.